روز بخیر بینندگان عزیز، امروز هفتم می است و در 10 دقیقه بعدی برای شما خبرهای تاجیکستان و جهان را میرسانم. در برابر دیگر موضوعها از ویرانکاری های آفت‌های طبیعی در تاجیکستان، اخراج 42 تاجیک از قرقیزستان و آغاز شدن پرونده جنایتی نسبت کارمند پلیسی که موجی را زیر مشت و لغت گرفت معلومات خواهم داد. بدادگاری‌های آفت‌های طبیعی به مثل ریزش سنگ و فرآمدن سیل بر اثر بارش روزهای اخیر در منطقه‌های گوناگون تاجیکستان ادامه دارد. از جمله در دهه کلچشمه ولایت ختلان سیل 15 منزل زیست و 2 پل را ویران کرده است. همچنین در شمال تاجیکستان ساکنان با فرستادن نوار از خسارات سیل خبر می‌دهند. مؤلفان این نوار می‌گویند دیروز در ناحیه 8 سیلابه راه و باغ‌ها شسته است. کمیته حالت‌های فوق‌العاده هشدار داده است که هوای نامساعد و باران‌های شدید و سیل‌آور امروز نیز ادامه خواهد کرد. مقامات تاجیک میگویند شماره شهروندانی که از قرقیزستان به تاجیکستان اخراج شدند به 42 نفر رسید. روز گذشته از اخراج 19 نفر اکثرا دانشجویان و قرقیزتباران ناحیه لخش معلومات داده شد. فیض‌الله برادزاده رئیس ناحیه لخش شامی دیروز گفت 18 نفر دیگر اخراج شده به قلمرو ناحیه وارد گردیدند. ضمناً وزارت کارهای داخلی تاجیکستان رسما خبر رسانه‌های قرقیزستان درباره اخراج قرقیزها از این کشور را رد کرده است. وزارت میگوید یگان حالت شدیدتر کردن نظارت شناسنامه‌ای و دپورت قرقیزتباران از تاجیکستان وجود ندارد. رسانه‌های قرقیزی می‌نویسند در ناحیه لخش تفتیش شناسنامه آغاز شده است و شهروندان قرقیزستان را از تاجیکستان می‌رانند. در این خبرها از هیچ شخص نام برده نمی‌شود و امور دقیق اخراج شهروندان گفته نشده است. رهبر اداره مسلمانان روسیه در رابطه با مناقشه اخیر مرزی به تاجیکان و قرقیزها مراجعت کرد. رویل غین‌الدین طریق نوار ویدیویی از جانبها دعوت نمود در ماه شریف رمضان حس بدبینی و انتقام را از دلهایشان دور کنند. مفتی روسیه گفت جنگ و ویرانکاری و مرگ هیچ یک دولت و صاحب اختیاری را تحکیم نمی‌بخشد، بلکه مناقشه ها را به سطح نو می‌برد. به خانه ها غم می‌آورد، کودکان را یتیم و زنان را بیوه می کند و تخم نفرت می کند. به تاکید مفتی بهترین راه مکالمه است که جلوی خونریزی را می گیرد. از این پیشتر ودیم کوژنف نیز به مهاجران تاجیک و قرقیز را آورده گفت مناقشه مرزی را نباید به قلمرو روسیه کشاند. کوژنف هشدار داد در صورت آشکار شدن جنجال بین شهروندان تاجیکستان و قرقیزستان عاملان نیزه‌های قومی برای یک عمر از روسیه دیپورت کرده می شوند. کمیته تفتیشاتی ولایت تومسک برای برآمدن از حد وکالت نسبت کارمند بخش مهاجرتی وزارت کارهای داخلی پرونده جنایتی آغاز کرده است. تفتیشات میگوید کارمند پلیس بدون یگان اساس در داخل بینای خدمات مهاجرت شهروند ازبکستان را زیر مشت و لغت گرفته تلفن موبیلیش را میشکند. لحظه لطوکوب از جانب خود جبر دیده ثبت شدن نوار آن به شبکه‌های اجتماعی راه یافت. حالا به این پلیسی مشزور تا 10 سال زندان تهدید میکند. مهاجران تاجیک نیز پیوسته از نقض حقوق و بدرفتاری کارمندان انتظامی روس گله میکنند. حامیان حقوق به مهاجران مشورت میدهند که این لحظه ها را نواربرداری کنند تا اینکه اثبات چنین موردها و دفاع از حق آنها آسان‌تر شود. تقدیم خبرها را ادامه می‌دهم. تا انجام ماه شریف رمضان چند روز دیگر باقی مانده و نرخ مواد غذایی در بازارهای کشور همانا بلند است. گروهی از ساکنان ولایت ختلان در صحبت با همکاران ما گفتند که در این ماه روزه‌داری نتوانستند محصولات سرغذا خریداری کنند. مسئولین دو بازار شهر بختر، فراوان و حاجی شریف در اول ماه رمضان گفته بودند که با برگزاری چند یارمارکه محصولات اولیه قیمت بازار را کاهش می‌دهند. اما به قول مصاحبان یارمارکه ها تنها در روزهای مخصوص برگزار می شود. بینندگان عزیز در این باره در برنامه خبری گزارش مفصل را پیشنهاد خواهیم کرد. ضمناً در حالی که ساکنان تاجیکستان از پیوسته گران شدن نرخ مواد غذایی در عرفه عیدها اظهار ناراحتی می کنند، کاربران رادیو آزادی با فرستادن نوار از مغازه‌های روسیه میگویند در پیشروی روز غلبه در نرخ تخفیف شده است.
дағалгуфтори як пулчинак ва ё кондукторро дар душанбе пушти панҷара бурду ронандаи мусофирбарро аз кор маҳрум кард. раёсати умури дохилии пойтахт хабар дод дар пайи шикояти мусофирон кондуктори 27-солаи нақлиёти ҷамъиятии хатсайри 54 ки ҳамзамон соҳиби мерседес спринтер будааст ба 5 рӯзи ҳабси маъмурӣ маҳкум шуд. тафтиш маълум кардааст сокини муъминобод рӯзи 4 май зимни мусофиркашонӣ ба шаҳрвандон дағалӣ карда суханони қабеҳ гуфтааст. нисбати ронанда низ протоколи маъмурӣ тартиб дода шуда аз ҳаққи хизматрасонӣ дар ширкатҳои мусофиркашонии ҷамъиятӣ маҳрум гардид. масъулони ширкате ки хатсайри рақами 54 ба он дахл дорад огоҳӣ гирифтанд ки минбаъд назоратро болои сифати хизматрасонӣ ва амалу рафтори ронандагонаш сахттар кунанд. ҳукумати Япония ва ё Ҷопон пешниҳод кардааст ки вазъи фавқулода дар пойтахт Токио ва се минтақаи дигари ин кишвар то охири моҳи май тамдид ёбад. коршиносон онро талоше барои коҳиши сирояти коронавирус дар арафаи бозиҳои олимпии тобистони соли равон арзёбӣ мекунанд ва пешбинӣ доранд ки ин иқдом дастгирӣ хоҳад ёфт. бозиҳои олимпӣ баъди таъхири яксолаи марбут бо пандемияи коронавирус 23 июл дар Токио ифтитоҳ меёбанд. интизор меравад ки дар ин мусобиқа беш аз 11 000 варзишгари кишварҳои мухталифи олам ширкат меварзад. фақат сокинони ҳамин кишвар барои тамошои бозиҳои олимпӣ ба варзишгоҳҳо роҳ дода мешаванд. бармегардам ба Тоҷикистон. хонаводаи шикоят дорад ягона писарашон ки рӯзгори оиларо пеш мебурд иҷборан ба артиш ҷалб шудааст. малика Асадова модари меҳруби 19-сола мегӯяд як моҳ боз талош дорад фарзандашро аз хидмати ҳарбӣ баргардонад вале бенатиҷа. тибқи қонунгузории Тоҷикистон ҷалби яка писар ба хидмати ҳарбӣ мумкин нест. доситони ҳарбии гарнизони Душанбе хидмати Меҳроб Асадов сокини ноҳияи Рӯдакиро қонунӣ донист, зеро мегӯяд ин ҷавон бо хоҳиши худ ба комиссарияти ҳарбии ноҳияи Фирдавсӣ омада буд. вале ба қавли модари Меҳроб писараш зери фишору таҳдиди масъулони даъвати ҷавонон ба артиш рафт. ба гуфтаи ин зан писараш дар яке аз сохтмонҳои Душанбе фаъолият дошт. худи ӯ ҷои кор намекунад ва шавҳараш маъюби гурӯҳи дуввум буда 180 сомонӣ нафақаи маъюбӣ мегирад. ғайр аз ин оилаи мазкур ду духтари мактабхон дорад. ба гуфтаи модар таъминкунандаи оилаашон яъне фарзанди якашон баъди ба артиш рафтан рӯзгори сахташон ногузар шудааст. шумо сархати хабарҳоро тамошо доред. дар як шабона рӯзи гузашта дар обҳои Душанбе 2 кӯдак ғарқ шудааст. кумитаи ҳолатҳои фавқулода мегӯяд шоми дирӯз писарбачаи 12-сола дар обанбори боғи истироҳатии Фирдавсӣ ки барои оббозӣ пешбинӣ нашудааст ғарқ гардид ва дӯстонаш барои наҷоти ӯ коре карда натавонистанд. ҳамин тариқ як кӯдаки 7-сола дар дарёи Кофарниҳон дар ҳудуди ноҳияи Шомансур ҳангоми бозӣ дар соҳил ба об афтодаву маҷро дар як они воҳид ӯро бурдааст. ҷустуҷӯи ҷасади кӯдак аз ҷониби наҷотдиҳандагон то ҳанӯз натиҷа надод. тибқи омори расмӣ танҳо дар 4 моҳи соли ҷорӣ 19 нафар дар куллу дарёҳои кишвар ҳалок шуданд ки аксарияташон кӯдакон мебошанд. эмомалӣ Насриддинзода вакили парлумон рӯзи 5 май ёрдамчии президенти Тоҷикистон дар мавриди масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа таъин карда шуд. ӯ то ин дам раёсати кумита оид ба қонунгузорӣ ва ҳуқуқи инсонӣ маҷлиси намояндагонро бар оҳда дошт. рӯзи 4 май Абдуҷаббор Раҳмонзода аз симати ёрдамчии президент оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа барканор гардид. ӯро сафири Тоҷикистон дар Ӯзбекистон таъин карданд. мухолифони тоҷик шеваи тағйироти кадриро дар идораҳои давлатии Тоҷикистон танқид мекунанд. онҳо мегӯянд ин тағйирот на бар асоси шоистасолорӣ балки бештар бар асоси садоқат ба раҳбарият сурат мегирад.
حالا برای شما درباره قرب رسمی اسعار خارجی در تاجیکستان معلومات میدیم. بانک ملی برای امروز هفتم می نرخ $1 و 11 سوم و 32 درم و 1 یورو را 13 سوم و 64 درم تعیین کرده است. قرب روبل روسی به طور چشم رس بالا رفته است. امروز 1000 روبل روسی 151 سوم و 70 درم مقرر شده است که نسبت دیروز 1 سوم زیادتر است. دوستان عزیز، این چند خبری بود که تو این ساعت به دست ما رسید. خبرهای از این بیشتر را در برنامه اخبار آزادی منتظر باشید. برایتان روز خوش.